ته هڪڙي رات حضور عليه الصلوة والسلام جن آرامي ٿيا آهن، محبوبن ڪريمن کي آرام اچي ويو آ ته جبريل آيو آ، يا رسول الله جي تون ننڊون ڪندين ته تنهنجي امت جي لاء دعائون ڪير گهرندو؟ تنهنجي امت جي لاء التجائون ڪير ڪندو؟ جيڏي مهل جبريل اهو نياپو ڏنو آ، منهنجا سهڻا حبيب رات جو حويلي مان نڪري پيا، پير مبارڪ اگهاڙا، مٿو مبارڪ اگهاڙو، ائين حويلي منجهان ٻاهر نڪري پيا آهن. منهنجا دوستو! فجر ٿيو آ، اصحابي در تي بيٺا آهن، انتظار آ فجر نماز جو. اندرون بيبين فرمايو ته صحابيو! اڄ رات محبوب سهڻا رات جو ئي نڪري ويا آهن، خبر ناهي پنهل ڪاڏي هليو ويو، وڃي ڳولي اچو ته محبوب ڪيڏانهن روانا ٿي ويا. محبوب اهڙي حال ۾ ويا آهن جو جتي مبارڪ به هتي پئي ٿن، لکن جي دستار به هتي رکي آ، پير مبارڪ اگهاڙا ٿن، مٿو مبارڪ اگهاڙو ٿن، ائين ٻاهر نڪري ويا آهن، وڃي تلاش ڪيو ته محبوب ڪاڏي ويا. اصحابي فجر پڙهي جو نڪتا، ڪي اوڀر ويا، ڪي اولهه ويا، ڪي اتر ويا، ڪي ڏکڻ ويا، ڳولڻ لڳا، تلاش ڪرڻ لڳا، محبوب ڪيڏانهن روانا ٿي ويا، ڳوليندي ڳوليندي سارو ڏينهن گذري ويو، پر محبوب نظر نه آيا. ورندي رات اچي وئي، محبوب نظر نه آيا، صحابن کي بيقراري لڳي وئي، منهنجا دوستو حويلي ۾ بيقراري ٿي وئي، بي بي فاطمة الزهرا بيقرار ٿي وئي، منهنجو بابو الائي ڪاڏي هليو ويو. مخالفتون به هيون، دشمنيون به هيون، دشمن منهنجي محبوب جي ايذائڻ جي پٺيون هيا، اڄ هر اک روئي پئي ته پيارو پرين الائي ڪاڏي هليو ويو. ٻيو ڏينهن ٿي ويو، اصحابي ڳوليندا رهيا، پر محبوب ڪٿي به نظر نه آيا. ٽيون ڏينهن ٿي ويو، ٽي ڏينهن گذري ويا آهن، پر محبوب سهڻا نظر نه آيا. منهنجا دوستو هاڻي هر اک اشڪبار هئي، هر دل بيقرار هئي ته الائي محبوب ڪاڏي هليا ويا. منهنجا دوستو! هڪڙي ڌنار کي صحابن ڏٺو آ، جيڪو ٻڪرين جو ڌڻ چاري رهيو آ. او ڌنار! تون ته پنهنجو ڌڻ چارين ٿو پيو، پر هن ڌڻ جو لڄپال محمد ڪٿي ڏٺوئي؟ اسان جو محبوب ڪٿي ڏٺوئي؟ مون کي ڏيو ڪو پنهل جو او ڏس ڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو ڏس ڙي اديون، مان ته بي آهيان برهه ۾ بي وس ڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو. ڌنار ٿو چوي، ادا! مون کي ٻي ڪا خبر ناهي، پر هن سلهه جبل جي غار منجهان اڄ ٽيون ڏهاڙو آ جو روئڻ جو آواز ٿو ٻڌجي پيو. ڪو ماڻهو آ جيڪو ان غار ۾ روئي رهيو آ. هر گهڙي آواز ٿو اچي، رب هب لي امتي، رب. هب لي امتي، اي الله منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي. اڄ ٽيون ڏهاڙو آ، منهنجي ٻڪرين چرڻ ڇڏي ڏنو آ، گاهه چرڻ، کاڌو کائڻ ڇڏي ڏنو آ، ٻڪرين جو منهن به انهي غار ڏي آ ۽ ٻڪرين جي اکين مان به ڳوڙها وهي رهيا آهن. اصحابي سمجهي ويا ته اهو اسان جو پنهل هوندو، اهو لڄپال قربدار نبي هوندو. اصحابي ويا آهن سلع جبل جي غار ۾، ڇا ڏسن ته سهڻي نبي جو سر سجدي ۾ آ، ايترو رن آهن جو غار جي زمين لڙڪن ۾ آلي نظر اچي رهي آ. گهڙي گهڙي اها التجا لڳي پئي آ، مولا منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي. اصحابي آيا، يا رسول الله قربان وڃون، سر مبارڪ سجدي مان مٿي کڻو، اڄ ٽيون ڏهاڙو آ جو جهلڪ نه ڏٺي اٿئون. ديدار نه ڪيو اٿئون، دليون مشتاق آهن، محبوب پنهنجي زيارت ڪرايو، پر حبيبن سر سجدي مان نه کنيو. ابوبڪر آيو، سهڻا جيڪي ساري زندگي مون عبادتون ڪيون، سڀ تنهنجي امت کي بخشيم، حبيب سر سجدي مان مٿي کڻو، محبوبن سر سجدي مان نه کنيو. حضرت عمر آيو، منٿون ڪندو رهيو. حضور نه اٿيا، عثمان غني آيو، مولا علي آيو، حبيبن سر نه کنيو، هاڻي سڀ صحابي چون ٿا، او علي، علي حضور ائين ڪو نه اٿندا، جيسين خاتون جنت نه ايندي. مصطفيٰ جي پاڪ نياڻي جيڏي مهل ايندي آ ته حضور اٿي بيهندا آهن. جيسين سائڻ نه ايندي تيسين تائين محبوب مٿو مبارڪ مٿي نه کڻندا. علي وڃ وڃ وڃي سائڻ کي وٺي آ. حضرت علي جو موٽيو آ ته سائڻ روئي ويٺي. او علي! ٻڌاء جو ٽيون ڏهاڙو آ، منهنجي بابي جي زيارت نه ٿي آ. ڀلا بابا سائين خير سان ته آهن؟ او ڪيچي ڪيچي ويا، آيم ڪو نه وري، اچي دل ۾ عشق جي باهه ٻري. او هليا هنج ويا، آيم ڪو نه وري، آئون ته گولي نهاريان، بيٺي گسڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو، اڄ ڏسڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو، اوهين ڏسڙي اديون، مان ته آهيان پرينء ۾ بي وس ڙي اديون، مون کي ڏيو ڪو پنهل جو. حضرت علي ٿو عرض ڪري، او بي بي حضور کي ڏٺو اٿئون، سلع جبل جي غار ۾ سر سجدي ۾ تن مٿي اٿن ئي نه ٿا. بي بي جيسين تون نه هلندينء تيسين محبوب نه اٿندا. سائڻ فرمائي ٿي، علي! بيهه ته مان پراڻو جبو پايان جنهن کي 70 چتڙيون لڳل آهن. بي بي سائڻ پردو اوڍيو آ ۽ جيڏي مهل نڪرڻ لڳي آ، اها نبي جي پاڪ دامن نياڻي جو مديني جي ماڻهن ڪڏهن ان جو قد به نه ڏٺو آ، اڄ پنهنجي پنهل بابي کي پرچائڻ جي لاء نڪتي آ ته ساري مديني جون صحابياڻيون به گڏ نڪري پيون. سڀني صحابياڻين جي جهرمٽ ۾ اما سائڻ هلي آ، جيڏي مهل غار جي دهاني تي اچي ٿي، حبيب سر سجدي ۾ آ ۽ منهنجا دوستو رب هب لي امتي جي صدا اچي رهي آ، اوڏي مهل سائڻ عرض ڪري ٿي، بابا سائين! سر سجدي مان مٿي کڻو، نه ته مان به ٿي سر سجدي ۾ رکانء، تيسين مان به سر نه کڻنديس، ڀلي قيامت اچي وڃي، جيسين تون نه سر کڻندين، تيسين تائين محبوب مان به پنهنجو سر سجدي مان نه کڻنديس. دير نه گذري آ جبريل آيو آ يا رسول الله ڪيئن نه تنهنجي امت کي بخشان جو ٽي ڏينهن يڪو محبوب تون رنو ئي امت جي لاء هاڻي سر سجدي مان مٿي کڻو جو اڄ فاطمة الزهرا به سر ٿي سجدي ۾ رکي او منهنجا محبوب او منهنجا سهڻا حبيب اسان انا سنرضيڪ في امتڪ ولا نسوءڪ توکي تنهنجي امت جي باري ۾ راضي ڪري ڇڏينداسين، توکي ڏک. کارو ڪونه ڪنداسين، امت جي باري ۾ توکي پرچائي ڇڏينداسين.